بسم الله الرحمن الرحيم فترى الذين في قلوبهم مرض يسارعون فيهم يقولون نخشى أن تصيبنا دائرة فعسى الله أن يأتي بالفتح أو أمر من عنده فيصبحوا على ما أسروا في أنفسهم نادمين ويقول الذين آمنوا أهؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم إنهم لمعكم حبطت أعمالهم فأصبحوا خاسرين يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون ومن يتول الله ورسوله والذين آمنوا فإن حزب الله هم الغالبون يا أيها الذين آمنوا لا تتخذوا الذين اتخذوا دينكم هزوا ولعبا من الذين أوتوا الكتاب من قبلكم والكفار أولياء واتقوا الله إن كنتم مؤمنين وإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا ذلك بأنهم قوم لا يعقلون قل يا أهل الكتاب هل تنقمون منا إلا أن آمنا بالله وما أنزل إلينا وما أنزل من قبل وأن أكثركم فاسقون قل هل أنبئكم بشر من ذلك مثوبة عند الله من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت أولئك شر مكانا وأضل عن سواء السبيل وإذا جاءوكم قالوا آمنا وقد دخلوا بالكفر وهم قد خرجوا به والله أعلم بما كانوا يكتمون وترى كثيرا منهم يسارعون في الإثم والعدوان وأكلهم السحت لبئس ما كانوا يعملون لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم الإثم وأكلهم السحت لبئس ما كانوا يصنعون तो ऐ रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, जिन लोगों के दिलों में निफाक की बीमारी है तो उन्हें देखोगे कि उनमें दौड़ दौड़ के मिले जाते हैं और तुमसे इसकी वजह बयान करते हैं कि हम तो इससे डरते हैं कि कहीं ऐसा न हो उनके न मिलने से ज़माने की गर्दिश में मुब्तला हो जाएं, तो अनकरीब ही खुदा मुसलमानों की फतह या कोई और बात अपनी तरफ से जाहिर कर देगा। तब ये लोग उस बदगुमानी पर जो अपने जी में छुपाते थे शर्माएंगे और मोमिनीन जब उन पर निफाक जाहिर हो जाएगा तो कहेंगे क्या ये वही लोग हैं जो सख्त से सख्त कस्में खाकर हमसे कहते थे कि हम ज़रूर तुम्हारे साथ हैं। उनका सारा किया धरा अकारत हुआ और सख्त घाटे में आ गए। ऐ ईमानदारों, तुम में से जो कोई अपने दीन से फिर जाएगा तो कुछ परवाह नहीं, फिर जाए। अनकरीब ही खुदा ऐसे लोगों को जाहिर कर देगा जिन्हें खुदा दोस्त रखता होगा और वो उसको दोस्त रखते होंगे। ईमानदारों के साथ मुनकसिर और काफिरों के साथ कड़े खुदा की राह में जिहाद करेंगे और किसी मलामत करने वाले की मलामत की कुछ परवाह न करेंगे। और खुदा का फजलो करम है, वो जिसे चाहता है देता है और खुदा तो बड़ी गुंजाइश वाला वाकिफकार है। ऐ ईमानदारों, तुम्हारे मालिक सरपरस्त तो बस यही हैं, खुदा और उसका रसूल और वो मोमिनीन जो पाबंदी से नमाज अदा करते हैं और हालत रुकू में ज़कात देते हैं। और जिस शख्स ने खुदा और रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम और उन्हें ईमानदारों को अपना सरपरस्त बनाया तो खुदा के लश्कर में आ गया
اور اس میں تو شک نہیں کہ خدا ہی کا لشکر غالب رہتا ہے۔ اے ایمانداروں، جن لوگوں یہود و نصارہ کو تم سے پہلے کتاب خدا توریت و انجیل دی جا چکی ہے، ان میں سے جن لوگوں نے تمہارے دین کو ہنسی کھیل بنا رکھا ہے، ان کو اور کفار کو اپنا سرپرست نہ بناؤ، اور اگر تم سچے ایماندار ہو تو خدا ہی سے ڈرتے رہو۔ اور ان کی شرارت یہاں تک پہنچی کہ جب تم اذان دے کر نماز کے واسطے لوگوں کو بلاتے ہو تو یہ لوگ نماز کو ہنسی کھیل بناتے ہیں۔ یہ اس وجہ سے کہ لوگ بالکل بے عقل ہیں اور کچھ نہیں سمجھتے۔ اے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، اہل کتاب سے کہو کہ آخر تم ہم میں سوا اس کے اور کیا عیب لگا سکتے ہو کہ ہم خدا پر اور جو کتاب ہمارے پاس بھیجی گئی ہے اور جو ہم سے پہلے بھیجی گئی ایمان لائے ہیں، اور یہ کہ تم میں کے اکثر بدکار ہیں۔ اے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، تم کہہ دو کہ میں تمہیں خدا کے نزدیک سزا میں اس سے کہیں بدتر عیب بتا دوں۔ اچھا لو سنو، جس پر خدا نے لعنت کی ہو اور اس پر غضب ڈھایا، اور ان میں سے کسی کو مسخ کر کے بندر اور کسی کو سور بنا دیا ہو، اور اس نے خدا کو چھوڑ کر شیطان کی پرستش کی ہو، پس یہ لوگ درجے میں کہیں بدتر اور راہ راست سے بھٹک کے سب سے زیادہ دور جا پہنچے ہیں۔ اور مسلمانوں، جب یہ لوگ تمہارے پاس آ جاتے ہیں تو کہتے ہیں کہ ہم تو ایمان لائے ہیں، حالانکہ وہ کفر ہی کو ساتھ لے کر آئے تھے، اور پھر نکلے بھی تو ساتھ لیے ہوئے، اور جو نفاق وہ چھپائے ہوئے تھے خدا اسے خوب جانتا ہے۔ اے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، تم ان میں سے بہتیروں کو دیکھو گے کہ گناہ اور سرکشی اور حرام خوری کی طرف دوڑ پڑتے ہیں۔ جو کام یہ لوگ کرتے تھے وہ یقیناً بہت ہی برا ہے۔ ان کو اللہ والے اور علماء جھوٹ بولنے اور حرام خوری سے کیوں نہیں روکتے؟ جو درگزر یہ لوگ کرتے رہے یقیناً بہت ہی بری ہے۔ سبیل قرآن، ہدایت کا راستہ۔